Yo, what's up guys? چون ئے شما؟ من بخشی آں، وش اتکے مرچیگیں استریم ءَ۔ اوکے گائز، استریم شروع بیتا، ما چاریں کہ شما تا بیائے تا آواز ٹیسٹ کنے و چاریں کہ آواز آئیگیں نہ آئیگیں، تصویر چطوریں۔ درستاں ٹیسٹ کنے تاکہ ما پدا استریم ءَ دیما ببریں۔ اوکے، منی خیال توکا استریم شر چلگ ءَ نا، بلے شمارا چہ کسے، اگہ کسے کئیتیں منا بگوشی کہ استریم چطوریں و تاکہ ما بھی وتی استریم ببریں، اودا لائیو شروع بکنیں۔ انی وتی استریم شیئر کناں اودا انسٹاگرام توکا تاکہ بچک بھی بیائیں، شرکت بکناں۔ و اگہ کسی ہستے کمو منتظر بیت کہ بچک بیاینت و ما پدا استریم انشاءاللہ دیما بریں و لائیو کہ ہستے مرچی ما لائیو کنیں، لوٹیں لائیو بکنیں ریڈ ڈیڈ ریڈمپشن ءَ، انچو کہ میں استوری لاپ گوشتگ ءَ۔ سنگتاں، استریم شروع بیت و یہ لنک کنے، یہ لنکاں چہ بیا بچارتی و اگاں آ کسی کرا کہ منی چینل ہستیں و گھنٹی بھی جتگی، آئی کرا نوٹیفیکیشن اتکگی، بیا تا کہ من شمئے منتظراں۔ باز باز شمئے منتوار۔ اوکے۔ استوری بھی ایر بیت و ما گوشاں 5 دقیقہ، حداقل 5 دقیقہ اول ما ادا بگوازینیں و کسانی کہ کاینتیں منتظر بیاں، ادا کاین بلی لائیو شروع کنیں۔ پدا انشاءاللہ گڑا ما رئیں اودا گیم پلے اصلی دیما۔ اگاں کسے ہمے دین ءَ حتما کامنٹ توکا ہبر بکن گوں منا و اگاں ہبر نہ کنے حداقل ہما لائک بٹن ءَ بجنت تاکہ چینل کم کہ دگرانی واسطہ، دگہ بچکانی واسطہ بھی پیش دارگ بہ بیت نا۔ اوکے۔ 5 دقیقہ شروع بیت، 5 دقیقہ نی ہلاس، نی ما لوٹیں بریں وتی گیم پلے دیما۔ اگہ سنگتے کسے ہستیں ہمدا من بگوشی کہ منی آواز چطوریں و منی آواز شر سر آئیگیں نیائیگیں، ویڈیو لگ ورگیں یا نا، اے درست من بگوشی تاکہ ما وش شریں استریمے مارا بہ بیت نا۔ اوکے گائز، نی رینا وتی گیم پلے دیما۔ گیم پلے مرچی شما ہمے وڑے کہ گندگے و زانے، مئے گیم پلے ہستے ریڈ ڈیڈ ریڈیمپشن 2 ئیگیں۔ و ریڈ ڈیڈ ریڈیمپشن مرچی قرارے ما ہما مپے کہ مارا داتگ بیتہ ہوزیا آیا۔ آواز انیگیں چہ شر بکناں۔ آواز انیگیں چہ شر بکناں۔ اے کہ شما اگہ ہمے دات حتما من بگوشتہ۔ آواز من خیال تو کم کہ صحیح نہیں۔ اوکے، اوکے، مشکل پیش اومده۔ مشکل عجیب پیش اومده۔ سنگتا، اگہ کسے ہمے دے حتما من پیسرتے بگوشی کہ آواز چطور انت۔ نی منی خیال توکا آواز تو کم کہ شر شر پیداگ انت، تو کہ منی گندگ ءَ و منی زانگ ءَ نی آواز شر شر پیداگ انت۔ اوکے۔ برے کہ وتی ویڈیو مرچیگین شروع کنیں و نست ساعت 5 صبح۔ اوئے بھائی، کپت تو۔ ارے جرندی نہ موارے۔ یک لحظے من ببخشے کہ آدے گوشی ہم گوشہ بکن، اشان گوشی۔ لائیو آواز نہ آئے گی نی۔ ہمیشہ باید یک چیزی ہم سر و کلے بجنیں۔ انی وقت نی کہ من بروں تنظیمات بچاراں و کاروبار بکناں، شی تنظیمات اڈ بکناں۔ مجبوریں۔ اوکے۔ نی ہستے شما ہمے وڑ کہ گندگے سوب سر ایں و سوب کمو نمب مالو انی بہتر تر ایں۔ شر تر ایں و گپ اشیں کہ مرچی من لوٹاں کجا برواں، من لوٹاں ادا برواں کہ شمارا من پیش داراں۔ ہما مپے کہ مارا داتگ ہوزیا آیا۔ یہ مپ نہ یا۔ مپس لیجنڈری یعنی مولشا۔ یہ مپے کہ مارا داتگ ہوزیا آیا، انی یہ مپے توکا لاتی انیمول ہستیں کہ مارا جنگی ہیں، مثل انیمول کہ اشان توکا انی یہ خرس ما جتا۔ خرس ما جتا، بلے خرس کرا گورک و آسک دگہ انگو لاتے حیوان انت، یہ کرا بھی البتہ ہستیں، جالا ہمدا کہ ما انی ادا ایں، ادا بھی ہستیں نا۔ و لاتے انیمول یہ سہی کہ یہ نیما انت، اشا انی ما جت نکنیں۔ چیا کہ ای انی استن بلاک واتر آئیں و بلاک واتر مئے واسطہ انی بند ایں، انچو کہ شما اگہ نقشے بچارتہ۔ و ما لوٹت آ جاہے کہ مئے نقشے ہستے، مثلاً یہ جاگہ انیمول ہستا و ادا کہ ما خرس ما کجا جتگا؟ اشیں، ادا ما خرس جتگا و یہ نزدیکیں دگہ انیمول ہستے۔ و یک ادینا و یک منی خیال ادا۔ بلے یہ نیما مثلاً بلاک واتر انا۔ ادا بلاک واتر من شوت نہ کناں، چیا کہ بلاک واتر انچو کہ ادا گندے لکھتا وانٹڈ ڈیڈ اور الائیو، یعنی منی واسطہ بند ہے، ہرچ وڑے توری من برواں، ادا مریت نہ۔ جننتی یا کہ ہمشی من توری ستر ہرچی بجنن تیر ادا من آزمائش کتگ بیتا تیر گواری۔ بر کجا چہ تیر کے تیر لگیش میری، یعنی یا وڑے کتے کہ ادا ہچ وڑا ما شوت نہ کناں۔ و ادا شما گندے درو سورے بخاطر ایش کہ ما شہران توک کار خرابی کتا، ادا مثلا بانک دوزتا، کلانتر کشتا و ادا بھی انچے کار خرابی کتگا، روچی ما کلانتر کشت، گتاری دزی کو۔ یہ درو بخاطر ہمے چیزے گا۔ و ہنی ما لوٹاں برو مثلاً انیمول در بگیجاں۔ انیمول کہ منی کرا نزدیکتریں درستاں چہ ای انیمول ادا لکھتگی 13، من نزاناں شمے کرا تصویر کم کہ ظاہر ہے یا نا، روشنی کم کہ تیز بکنے بلکہ ظاہر بی۔ انیمول 13 و 12 منی کرا نزدیک ہیں۔ یہ کرا دو انیمول ہستنت، یہ فعلاً ما ادا نشتگ یہ نقشے لاپ۔ یہ ہست یہ نیما ہے، یہ رود کہ ہست یہ نیما ہے، ادا من نشتگ۔ انی بھی من شت کناں، بلے من نلوٹاں انی برواں، چیا کہ ادا مشن کئیت نا، وت مشن ءَ روت نا۔ آ جاگے کہ مثلاً پچ انتیں، یہ جاگہ بباں، من لوٹاں ادا برواں، ادا گیشیں جاگہ من نہ لوٹاں نی برواں فعلاً۔ و دگہ چیزے استیں کہ اے ماپا اگاں من ایر بکناں، مثلاً ادا دو نقش چی است، یک مشن ایشیں، یک مشن آخر رین۔ و اے دوئیں مشن ہم بھی من لوٹاں برو، اگاں شما مثلاً گوشے کہ برو، انی مثلاً من لوٹاں اے مشن برو، چیا کہ مشن دزی مشن من خیال توکا۔ و رئیں چاریں، اول ہمے مشن آ چہ شروع کنیں۔ اوکے، شین، شون۔ Yeah. So, tell me, is your people Jacobites or English lovers, Arthur? چاریں اے مرچار کجا بہ دزی ءَ۔ We had no time for politics. کہ مرچی قرار نہ نا بایدا چیا برینا، مشن ءِ اصلی ءَ خط داستانی مشن ءَ برینا۔ پمیشکا من لوٹاں اے مشن است انت، اے مشن ہم برواں و اے مشن ءَ چہ چاراں چی ہست مرچی دست رسی۔ و اے کہ آ حیوان ہم بھی جانے نا تاکہ حیوان ءَ چہ ما بتوانیں گود بہ دست بیاریں و دگہ چار چی مارا رسیت نہ کہ ما بتوانیں آ اڈ بکنیں۔ A couple of days back, I come across this old cabin. Couple of fuckers lazing about outside, all liquored up. I didn't think nothing of it. جاگہے ہستیں کہ اودا لہتے مردم انت، برے ہمودا دزی کنے۔ چاریں کجے نہ جاگہ کہ اے گوشگی نی مارے ہمودا دزی کنے۔ A couple of days back near Emerald Ranch. Nice fella he was, shared a bottle we did. Emerald Ranch. Then I robbed the bastard blind. And you believed him? No reason not to. If he's right, it'll be a big haul for us. I saw three of them, maybe more, but I reckon you and me, we could take them real easy. All right. What the hell? Let's go check it out. Them sons of bitches think they're mean. They're about to get a lesson in mean. Let's do this. اوکے، کجا روگ لوٹی؟ بریں، برے وتی اسپا سوار بیں و اشی دمبا بین، وت مارا بارت نا۔ Follow behind Shane. شون ایشی نام، میں کوئی وانانی شین۔ شین رندا بہ بریں، بس شین چاری کجا تو مارا برے مرچی۔ What are you doing? Watch yourself. ٹکرے جا بچک زارگے۔ تھوڑا جلدی کنا نا، تی کیند پا بہ برے نا۔ How far is this place? باز دیر اشی جاگہ۔ Back up north a stretch, not far from the state line. باز اشی دیر نہ نا، بلے رئیں چاریں۔ So, what were you doing riding around up there anyway? تو چی کنگے اشی انی مثلاً انی کم کہ بیکار چی کنے؟ Dutch has always honored us to get out there and bring in money, ain't he? And rightly so. ڈچ گوشی ہمیشہ گوشگیں کہ برے تو پول بہ دست بیارے، گوشی کوشش کن برے پول بیارے تا۔ Easy. I see you sitting around plenty. I mean, I don't need no coddling like the rest. Dutch knows my value to the cause. As from the moment I met him. You tried to kill him, if I remember the story right. And he kept me around, didn't he? خیر، کئی نام اگر ایشی تو کوشش کتئی بکشے۔ I'm sure. Dutch is good at seeing things in people. And while we're ڈچ مردم پجا کاری۔ ڈچ تی مردم پجا کاری، ولی تی ڈچ سر من بھروسہ نہیں در۔ ہر جاگہ وتی فکرین کمبا نشتہ اس کا آرڈر دات نے۔ Hidden in a safe spot outside camp. Yeah, yeah, I know. How many times you have to tell me? What's that box by his tent for then? Camp funds, supplies and the like. Camp funds, supplies. The fact you don't know that suggests you clearly ain't put much in it. I always pay me way, don't you worry. You're sure you scoped this place out right? Yes, see? تو اشی جاگہ چہ مطمئن ئے، ہمے جاگہ کہ ما روگیں، اشی جاگہ چہ تو مطمئن ئے؟ I've lived a lifetime of shit already. Easy there. And you sure don't keep it bottled up inside. You saw me in action in those tobacco fields. That worked out all right. I guess you could say that. What about that train job with the oil wagon? Made a good showing there, didn't I? You got knocked out. Ah, that's what you choose to remember. We got paid. We got out of there. Hey. Got knocked out in Blackwater, too, didn't you? Now that was bloody chaos. Morgan. Did you get split off with Mac? No, didn't see him. اے بازیں جاگہ مارا برتی، باز دیر آورتی، چی کنی، کجا برگی مارا برے؟ Davy was finished by the time we got up the mountains. Jenny didn't even make it that far. Those bounty hunters strung me up, beat me, pulled teeth, burned me feet. I didn't breathe a word about nothing, I swear. All right, That'll have to wait. We're nearly there. Hard left coming up. All right, نزدیکی۔ It's gonna be off the road up ahead. حالا بگے۔ اوہ۔ اچک سر لگڑے تابلو۔ اڑے یار، قسم تو بچار برو نہ چونی ترا یار ترجان۔ سر پروشت واجہ کار اڑے۔ Up here, Morgan. Up here. ادا برزین۔ اچھا، بریں۔ بریں چاریں کجا روگ لوٹی مارا و اے دزی کہ ما کنیں، آیا مارا پیسہ رسی یا نہ؟ کافی پیسے بھی مارا برسی شہر رہیں۔ اوکے، توپنگی تی زورتے، چرئی زورتی۔ Let's make sure we keep one of them alive to tell us where they stashed the money. Hope you know what you're doing. کوشش بکن زندگ ببین۔ اوکے، کوشش کنی وتی ما زندگ ببین۔ تا وتارا بچین بس۔ Look. Okay. There's one of them outside. This is good. It is. Leave it to me. ہمیشیں۔ اوکے، چارانی۔ Do the talking, you hang back. گوشی من رو اودا ہبرے کناں کہ ارا تو ہمدا منتظر بے، تو من پشتا بے۔ منتظر نہ، تو منی پشتا بے، چو بی۔ اوکے، یک چوشین بی وارا پیسر تے۔ کہ آمادہ باش بباں من۔ و دگہ چیزے ہستے، ما اگاں ہمے چیلنج ءَ مثلاً ببراں، اے چیلنج کہ ہست انت، اگاں شما گوشے کہ مثلاً برے، اے چیلنج اگاں من ببراں، منی اون چمے نشان گیش۔ 5 دقیقہ ترا وقت دیاں کہ ادا یل بدے مئے جاگہ بریت۔ About a dozen of them coming up east. What? Where? لہتے کلانتر آئیگی گی اینے ماچے۔ اوکے، اوہو۔ بڈ تی است کلانتر اینے ماچے آئیگا کہ آئیگی۔ ارے یار حمزہ، دگ دگیا۔ ورے تی، یک کسی۔ ورے، چرئی دیما چو نوشت دگیا۔ ورے۔ ہاں، دگہ ہاں، نہیں، بارے۔ اوکے۔ کسے آ؟ منی خیال تو کہ، اچھا، ہائے گلاتے ڈنا چنے والا۔ Okay, okay, I give up. Don't shoot. I ain't armed. من چی نیاں۔ If you want to live, you'll tell me where that money's stashed. من گوشی مسلح نہ، من یل دے، من مجا۔ Behind the wall in the bedrooms, if you stick your hand between the gap. پول کجا ہے؟ گوشی پلان جاگہ انت، اوکے۔ جلدی سے پولاں زیر داں۔ کجا گوشتی؟ بیہائنڈ، اچھا، اشیں جا نشان داتی۔ اوکے۔ اشی پشتا ہے، برابر جاگہ اشی ٹپی انت پول۔ Good work. Hey, okay, پول در گپت۔ I found a place, didn't I? All right. Here. ایشی منی بہرا بدے گو نا، من پول در گپت۔ Supplies don't appear by magic, you know. زحمت کشتے پول در گپتے، پدا بہر دئیگ لوٹی بزگے۔ Never know what folks got stashed. There's gotta be other places out there. اوکے، یہ تپنگی نشان ابھی انہیں دئیگی۔ اسٹیش باکس۔ چاری چونے تپنگے بھائی۔ یہ تپنگ واجہ زنگا گپتا، چونے تپنگے دگہ۔ چارانی۔ اوہو، تپنگ اچ زنگی تپنگ۔ صفائی کنی کم کی۔ پچے جنی آرتور جان۔ اوکے۔ کم کی بہتر بھی صفا بھی جرند بھی خیال وہ سیاہ آئی۔ یہ تیر سری کن۔ پتا کنی دست۔ یہ آرتور وتی تپنگے۔ و من تپنگ کجا شو؟ شو منی ہیال گار بی، اسپ کرا شو رنتر رو زیرانی۔ و دگہ چیزے ادا پیرو نشان دے۔ چیزوک درست من گرے، ادا چیزوک میز، ابھی ڈگر سرے بروتی ہو۔ اوکے، جولی جیکس۔ برو گرک بے جولی جیکس۔ سنگت اگہ کسی استریم لاپیں، منا بگوشی منی آواز و تصویر درو برابر ہیں یا نا؟ و ایک تا چارگے وڑا لائک زبران کہ لائک بجن کہ اے استریم دیما دگہ سنگتانی واسطہ بھی روان دیگ بہ بیت، آہاں بیایاں و بچاراں، انجوائے بگراں۔ اوکے، ادا لوت موت وتی کنے و ادا چہ تچیں رئینا۔ دگہ خاصیں چیزے دا من نگندگاں۔ شیال دے رئینا وتی ہما کاراں کنے بہتریں۔ اوکے، let's do this. ای چی تپرے؟ تپر نظیر آرتو۔ Let's go. اوکے، اولی انیمال کہ مارا نشانی داتگ، تپنگ بریر کنا۔ تپنگ ادا کن۔ و یہ دگہ تپنگ ادا کن۔ یہ تپنگان تو کہ یکی یہ تپنگ کہ منی وتی مردلاگیں تپنگی۔ و یکی کہ آرتور تپنگی۔ فعلاً اے تپنگ زیراں چے کہ نوکیں تپنگ من چتا، من چو لوٹ بزاناں شی ڈیمیج چنچ کہ شر یا نا۔ و یبرے رئیں، ماپا وتی کہ چاریں کہ مثلاً اولی اے لیجنڈری انیمال اے جاگہ انت۔ دروشن اے جاگہ انت۔ انی من استاں کجا آیاں؟ من ادا آیاں۔ و انیمال ادا آیا، یکے ادا آیا منی خیال توکا۔ او یکے 13۔ منی نزدیک کہ باز دیر بھی نہ، انی مثلاً اشیا چہ مستقیم یک کشتے اے جاگہ دئیگنی۔